بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جمعۃ المبارک دی ݙیہاڑ ہے، 23واں روزہ ہے رمضان المبارک دا، 13 تاریخ ہے مارچ دی، 30 تاریخ ہے پھڳݨ دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید ہے سارے سڄݨ خیر صلاح دے نال ہوسو۔ اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ سب کنوں پہلے تاں جمعہ مبارک تھی ڳیا۔ میکوں اے سمجھ نہیں پئی آندی کہ ٻیا جمعہ وی نصیب تھیوݨے رمضان وچ یا عید تھی ویسی جمعے والے ݙیہاڑے۔ بہرحال، اینکوں جمعۃ الوداع پتہ نہیں، نہیں آکھݨا چاہیدا۔ دعا کریندوں اللہ سئیاں، ٻئے کہیں کم دے نہیں سہی، جمعہ ٻیا ہک جیڑھا ہے او نصیب کروا چھوڑیں، لیکن سائنس آہدی ہے کہ امکان کائنی۔ اڄ دی ویڈیو دے وچ میں ہک فیک نیوز آئی ودی ہے مارکیٹ دے وچ کہ پاکستان قرضہ گھن ہے سعودی عرب توں، تہاݙیاں تنخواہیں تے تہاݙے بزنس توں پیسے کٹواوݨ دا انہاں کوں لکھ پڑھ کر ݙے آئی ہے، بھئی اساں نہ ݙتا تے اتھوں کٹ گھنا ہے۔ ایندی حقیقت کیا ہے؟ دین ساݙا کیا آہدے کوڑی ڳالھ کوں پھیلاوݨ دے متعلق؟ تے ٹیکنالوجی کتھ پہنچ ڳئی ہے تے ساݙے لوک کتھ کھڑن تھئے؟ اوں کنیں پہلے میں سی سی ٹی کوں ہک سلام پیش کرݨا ہے۔ ہک راجکوٹ دے وچ چوہدری صاحب ہن، چوہدری داؤد صاحب۔ او اپݨے کہیں کم کرݨ والے یا وستی دے کہیں غریب دے اتے تشدد کریندے پئے ہن، بے پناہ۔ تشدد دے بعد اے کیتے نے، اوندے سر من گھدے نے، اوندے بھربھیٹے من گھدے نے، اوندیاں مچھاں من گھدے نے، اونکوں روݙا توݙا کر کر چھوڑ ݙتے نے۔ اڄ کل اے کیمرے دا دور ہے، بڑی خطرناک چیز ہے وے کیمرہ۔ ویڈیو بݨی ہے، سوشل میڈیا تے آئی ہے، سی سی ٹی اونکوں برآمد کیتے۔ برآمد جیڑھے ویلے کیتے، چوہدری صاحب دیاں نہ مچھاں ہن، نہ سر تے وال ہن، تے نہ بھنواں ہن۔ پھدو کر کر اونویں جیویں کیتا ہسی بندے دے نال، اڳوں آن ٻلائے نے ہن سی۔ اے اپݨے آپ کوں لکاوݨ واسطے اے روپ دھاری ودا، وال شال من سٹن سی۔ اساں ایکوں کجھ کائنی آکھیا۔ او جیویں نیفے دے وچ پستول چل ویندے، او سلسلہ چلائے نے۔ اے ٹھیک ہے، جے ایویں غریب بندے کوں فوری انصاف ملدا ہے یا تے وچ ٻہوں سارے غریب جیڑھے ہن، دعائیں وی ݙیسن، تے ٻہوں سارے جیڑھے زور آور لوگ ہن، انہیں کوں ذرا نتھ پئے ویسی۔ ہݨ میں ڄلداں ویڈیو دی ڳالھ دے پاسے، جیویں تہاکوں ݙسیم خبر آئی ودی ہے مارکیٹ وچ کہ بھئی پاکستان چاتے قرضہ۔ اے لکھ کر ݙے آئن کہ اساں نہ ݙتا، اے جیڑھے پاکستانی اتھاں کم کریندن، بزنس مین ہن یا تنخواہ دار ہن، انہیں دے پیسے جیڑھے ہن کٹ گھنائے تساں ہنیں کنوں۔ میں ٹک ٹاک دے اتے ایندے متعلق بے بہا ویڈیو ݙٹھن۔ جنہیں کوں انہیں حکمرانیں دے نال کاوڑ ہے، او تاں مندے ہی کڈھی پئے ہوندن، غلیظ مطلب ڳالھیں کیتی پئے ہوندن۔ خیر، مدعا انہیں دا ایہو ہے، ہیں ڳالھ کوں پھیلاؤ۔ ہک بندے دی ڳالھ 1000 بندہ وی سݨ گھنے۔ کئی کئی اینجھے ہی پئن جنہیں دے لکھیں دے وچ ویوز آ ویندن ویڈیوز دے اتے۔ مطلب ہے تساں 1000 یا لکھ بندے تک ہک کوڑ کوں پہنچائے۔ بجائے ایندے کہ اوندی تصدیق کرو ہا، اونکوں ݙیکھو ہا کہ سچ ہی ہے۔ ممکن ہے اس طرح دے نال۔ ہݨ دنیا ہک گلوبل ولیج ہے بھائی جان، تساں جیڑھا ہے نا، او انہیں چیزیں دے، پابندیاں دے، حدود دے، قیود دے پابند ہو۔ ایویں کائنی کوئی اندھی دا اندھار ہے، اے امریکہ والا سسٹم نہیں جو بھلی جیندے اتے چڑھݨے چڑھ ونڄݨے۔ لوک کجھ قوانین دا پاس کریندے ہن۔ تہاکوں ویزا ملدے کݙاہیں اوندے نال ہک ݙو ٻئے کاغذ ہوندن، انہیں کوں پڑھوائے وے کہیں کنے یا آپ پڑھے وے۔ میݙی دکان ہوندی، اتھاں لوکیں دے ویزے آندے ہن، میں ولا جیڑھا ہے نا، اوندی فوٹو کاپی انہیں کوں کڈھ ݙیندا ہمی، پرنٹ کڈھ ݙیندا ہمی۔ بے بہا آندے ہن۔ اچھا، انہیں دے اتے آندے ہن، او آہدے ہن، اے ایگریمنٹ ہا، اوندے اتے انوٹھے مرواؤ، جیڑھا ویزے دار ہے، ہوندے ولا اے ساکوں بھیڄو۔ بندے کوں آہدے ہاسے، اگر تیݙا او ایگریمنٹ آیا لا تے آ، اوندے اتے انوٹھا مار ونڄ، ولا اساں بھیڄوں۔ ولا او جیڑھا انوٹھے آن کری مریندا چا، کݙاہیں کہیں بندے نہ پچھا، ایں کاغذ اتے لکھیا کیا پئے، جیڑھے دے اتے میں کنوں انوٹھے پئے مرویندا۔ دراصل او تہاݙا ہک ایگریمنٹ ہوندا ہے۔ تہاݙی تنخواہ کیا ہوسی، تہاݙا کم کیا ہوسی، تساں کیڑھی کیڑھی شے دے پابند ہوسو، اساں کیڑھی کیڑھی شے دے پابند ہوسوں۔ اوندے اتے ولا تساں مرینو انوٹھا۔ سعودی حکومت خاص کر ہک اپݨے قوانین جیڑھے ہن نا، او تے لیبر قوانین ہن جیڑھے سعودی اچ، انہیں دے تحت تہاکوں ملازمت ݙیندی ہے، ویزا ݙیندی ہے یا اتھاں کم ݙیندی ہے۔ اے بیشتر لوک ڄاݨدے ہوسن۔ کیا تہاݙے اوں معاہدے دے وچ کوئی ایسی ڳالھ لکھی ہوئی ہے کہ کل کوں اساں تہاݙی تنخواہ ضبط کرݨ یا نہ ݙیوݨ دے پابند ہوسوں؟ میݙا خیال ہے کائنی لکھی پئی۔ پوری دنیا دا ہک تسلیم شدہ قانون ہے، اصول ہے کہ تہاݙی تنخواہ ہے یا بزنس نال کمائی ہوئی تہاݙی دولت ہے، او تہاݙی ذاتی ملکیت ہے۔ اوندے اتے ریاست دا کوئی حق ہے نہیں، نہ کہیں ٻی ریاست دا حق ہے کہ او اونکوں حاصل کر سڳے۔ او تہاݙی ذاتی پراپرٹی ہے۔ ایندے واسطے باقاعدہ ہک نوٹیفکیشن جاری کرݨا پوسی حکومت کوں، یا قانون دے وچ، ملک دے قانون دے وچ ترمیم کرݨی پوسی۔ نہ نوٹیفکیشن ہے، نہ کوئی قانون ترمیم تھئی ہے، لہذا اے پاسیبل ہی کائے نہیں، نہ کوئی ایسی ڳالھ تھئی ہے۔ او ڳالھ جیڑھی تھئی ہے، او تہاکوں میں سمجھیندا لحظے تائیں، لیکن اے ݙسا ݙیواں کہ کلام پاک دے وچ اللہ تعالیٰ نے فرمایا کہ کوئی منافق تہاݙے کنے خبر گھن آوے تاں اوندے بارے تصدیق کر گھدی کرو، ایں کنے پہلے کہ تساں اوکوں ٻنہیں لوکیں تک پہنچاؤ۔ تھی سڳدے تساں اوندے ذریعے ݙو قبائل دے درمیان تنازعے یا مسئلے دا جواز پیدا کر ڄاؤ، لڑائی تھی ونڄے، بھڑائی تھی ونڄے یا کجھ تھی ونڄے۔ اے ساکوں اللہ تعالیٰ نے حکم ݙتے۔ اساں انہیں قوانین کوں خیر ݙیہدے کائنسے، لیکن اپݨے دماغ کنے کائنسے سوچیندے۔ میں اڄ ہک سائنس دا مضمون پڑھدا پیام کہ اے آئی ٹیکنالوجی جیڑھی آ ڳئی ہے نا، ایندے نال اے ممکن ہے کہ جیڑھا دجال ݙسایا ڳئے، اوندا اے ہے کہ او ہر جاہ دے اتے تہاکوں نظر آوسی۔ مثال ہے، کوئی پاکستان وچ موجود بندہ آہدے کہ میں دجال کوں ݙیہدا کھڑاں اپݨے سامݨے کھڑے، تے انڈیا دے وچ ٻیٹھا ہویا بندہ آکھسی، یار میکوں تاں کائنی پیا نظردا، ہݨ میں تیݙے اتے کیویں یقین کر گھناں؟ او دجال جیڑھا ہے، ہوں کوں نظر آوسی، او آکھسی میݙے سامݨے کھڑے چا۔ جیڑھے ویلے او نشانی ݙیسی، تساں نشانی ݙیسو، او ہکو جاہ ہوسی۔ ایٹ اے ٹائم ہر جاہ دے اتے نظر آوسی۔ اور ایہو جیہاں لوگ ہوسن جیڑھے کوڑی بدوڑی ڳالھ کوں سݨ کرائیں، جنہیں نہ منطق ہووے، نہ کوئی لاجک ہووے، اڳوں دے اتے ودھاوݨ شروع کر ݙیندن۔ شاید دجال دے سامݨے جیڑھا ہے نا، ڄنگھاں نہ جھل سڳسن۔ کمزور العقیدہ جیڑھے لوگ ہوسن نا، او سݨی سݨوائی دے اتے یقین کرݨ والے، دجال تے ایسے ایسے کم کریسی جیڑھے اکھیں دے سامݨے تھیندے پوسن، ݙیہدے وی کھڑے ہوسو۔ انہیں کنے ممکن ہوسی اس قسم دے لوگیں دا پھر ونڄݨ؟ کروڑیں لوگیں تک اے ڳالھ پہنچ ڳئی ہے، ہر ہند اتے چلدی پئی ہے، لیکن ہے کوڑ نرا، کوئی روئے زمین تے وجود کائنی۔ ایویں کجھ عرصہ پہلے ہک قانون کوں چاتا ہانے کہ پاکستان دی حکومت، کہیں ویلے مریم نواز آہدے ہن، کہیں ویلے شہباز شریف دا آہدے ہن، بھئی قانون بݨائے نے، ݙوجھی شادی لازمی تھی ڳئی ہے، نہ کریسو تہاکوں ڈھکیسوں، تہاݙے اتے اتنی جرمانہ ہی لیسوں۔ اچھا یار، دل دماغ منیندے؟ چائنا دی ریاست ہے، میں منینداں، انہیں ٻالیں دے اتے پابندی لائی ہوئی ہے۔ ہݨ اساں آکھ سڳدوں نا، لاجک والی ڳالھ ہے کہ یار میݙی ذال ہے، میں اوندا جوان ہاں، اللہ ݙیسی ساکوں رزق، تساں کون ہو بند کرݨ والے؟ میکوں جتنی اللہ ݙیندے اولاد ݙیوے، لیکن انہیں دے ہاں پابندی ہے۔ سورسز کوں ݙیکھ کریں تے فیصلے کیتے ویندن۔ تساں 25 کروڑ آلریڈی ہیوے پئے، ٹکر پاݨی اچھک ملدا پئے تہاکوں، دریہہ ہر شے۔ تہاکوں ہیں واسطے قانون بݨائے نے کہ تساں ݙوجھی شادی لازمی کرو، ہے مزید ودھو، مزید مزدور پیدا کرو، مزید لاچار، مجبور، مفلس آدمی پیدا کرو۔ یار کجھ سوچ گھدا کرو، کجھ اپݨی عقل کوں استعمال کر گھدا کرو۔ میں تہاکوں ایں خبر دی حقیقت ݙسینداں کہ ڳالھ تھئی ہے سعودی حکومت دے نال، جیویں مختلف قسم دیاں ضمانتاں ہوندیاں، قرضہ گھنݨ دے ویلے ضمانتاں ہوندیاں۔ ہݨ I am F جو تہاکوں لون ݙیندی ہے، اوہی پچھدی ہے، بابا، اے ساکوں ولا کیویں ݙیسو؟ تساں انہیں کوں ݙسیندو کہ اتنی اساں ٹیکس گھنسوں، اتنی تیل دے وچ ودھیسوں، اتنی بجلی دے وچوں ودھیسوں، اتنی اتھوں انکم متوقع ہے، اتنی اتھوں آویسی، اتنی ٹیکس وچوں آویسی، ایہے پیسے کٹھے کر تہاکوں ݙیسوں۔ او مطمئن تھی ویندن ہیں ڳالھ دے اتے، تہاکوں قرض چا ݙیندن۔ تساں ہی لوکل لیول they اتے جو قرض گھندو نا، قرض تہاکوں ملدے کہیں نہ کہیں ضمانت، کہیں بندے آکھ ݙتا کہ یار اینکوں قرض ݙے، میں ذمہ وار ہاں تیرا۔ یا تہاݙی زمین ݙسدی پئی ہوندی ہے، یا تہاݙے گھر مال ڈھانڈا کھڑے، او ݙسدا پیا ہوندے، ہوندی شورٹی دے اتے تہاکوں قرضہ مل ویندا ہے۔ اچھا، حکومت پاکستان جیڑھے تساں ریمیٹنسز بھیجیندو، زر مبادلہ بھیجیندو پاکستان دے وچ، ہݨ تساں من سڳدو کہ ٹیکنالوجی کیڑھی جاہ دے اتے پہنچ ڳئی ہے۔ اڄ کل جنگوں جیڑھیاں تھیندیاں پئن، ٹیکنالوجی دیاں جنگوں ہن۔ تساں کہیں بندے دی کہیں قسم دی ویڈیو بݨاوݨی ہے، کھٻے ہتھ دا کھیل ہے، سب کجھ بݨ سڳدے۔ تساں کجھ ہلایا ہوسی، ویڈیو دے وچ کجھ ہلوا ݙیسن، کٹ وٹ کر، کوئی لفظ اوݙو چا، کوئی لفظ اوݙو چا، کوئی کتھا ہو چا، ایویں جوڑ بݨا کے تہاکوں ݙے ݙیسن۔ تساں نہ اڳ پچھدو نہ ٻڳ پچھدو، بس دا ہوڑا گھت ݙیندو۔ کیمرہ تے آ ڳئے سی، موبائل، انٹرنیٹ، ٹک ٹاک ہے پیا، ایندے اتے پچھے پڑھے ٻیٹھے قصیدے۔ ہک جوان ہے، میں نہ ہے کوئی ساݙے سرائیکی وسیب دا، کیونکہ اوندی لینگویج کنے پتہ لڳدے۔ اوکوں میں کیتا بلاک۔ او میݙا خیال ہے کوئی عمان دے وچ رہندے، ٹک ٹاک دے اتے آیا ودا ہوندے۔ ایویں مثال ہے، میں جیویں کھجیاں دے وچ کھڑا، انہیں کوں پاݨی لائی کھڑے۔ آکھسی، آ وے شہبازو آ، تیکوں ݙکھلاواں، اے میں پاݨی لائی وداں۔ پچھے کوئی درجن تلا مندے کڈھیسی شہباز شریف ہوریں کوں، ایسے ڳالھیں کریسی، مندے کڈھیسی جیڑھے سݨݨ تے نہیں ہوندے۔ چھیکڑ ڳالھ اے کریسی کہ ݙیکھ اتھاں پاݨی ویندا ݙیکھ، کھجیاں دے وچ پاݨی ویندا پئے، اے ݙیکھ وے، ایں ہوندے ملک۔ یار، کھجیں کوں اتھیں پاݨی ملدا پئے، گھاہ اتھیں تھیا پئے، اتھیں مال مویشی رکھی پیو۔ مدعا ہوندے اوندا مندے کڈھݨ، او کہیں نہ کہیں ڳالھ دے اتے مندے شروع کر ݙیندے۔ اللہ تعالیٰ اساکوں عقل ݙیوے، فہم و فراست ݙیوے، جدید دور دے تقاضیاں کوں سمجھݨ دی توفیق ݙیوے۔ تساں سارے اپݨا ڈھیر سارا خیال رکھیسو، میکوں دعائیں یاد رکھیسو۔ جیندے کل ملسوں کہیں بھی وکھری ڳالھ نال، فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔